السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جايب وبركاته، اليوم جايب لكم فيديو جديد. يبا الآن راح نسوي هاي، صاروخ في هاي وانا قصدي اخوي رائد جيمر، فراح يشارك. قل ومعنا اخوي رائد جيمر. رائد جيمر قلتها قبل شوي. لحظة، في لا نرجع لكم لما يفك ال lag نرجع لكم. باح، رجعنا عليكم. طبعا خف ال lag طبعاً. وبعد ساعة كاملة. ساعة. المهم اليوم وش راح نسوي؟ وش نحتاج اغراض؟ ايش راح نسيت. نسوي؟ نسيت، مرت ساعة نسيت. المهم معي الأغراض على الأقل، بتذكر اللي نحتاجه: بستن. عشان نسوي صاروخ. سلايم. شيء خلينا نشوف. observer. هذا observer. قزاز، أي block تبغاه. يا بس. يا بس. حسن. أوه. حسن، لو سمحت عيد الاغراض بشويش. حسن حسن، بستن. ايه. observer. observer ولا سلايم؟ Slime slime، observer. ايه. قزاز. ايه. أي block تبغاه. يلا. سهل جدا، أولا أنت تسوي كذا، تسوي كذا، شوف. طبعا وش قصة ذا الشيء اللي جنبنا؟ ايش قصة ذا الشيء اللي جنبنا؟ اللي ما شاف المقطع يشوفه اتمنى. شوف شوف، المهم كذا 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 على علامة X، بس لا تحط هون كذا. نسيت شيء اقول لكم اياه، ال كيبي بستن. كيسي بستن. والله انا مثلج. okay، تحطوه كذا بهذه الطريقة. المهم تفعل كذا كذا، بعدين نقشع. نكسر. نكسر نقشع. أنا متعود على لغة الجنوب، على إيه. لغة الجنوب يعني فيلم. لا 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 لا، لا تقول لي. أنا مخلج، أنا مخلج. لا تقول سخافات. أنا ناسي، قلت لك أنا ناسي. observer بعد. دو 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 دو. لا، لازم ترفع. لازم تقشع هذول أو تحطم هذول تحطيما قاسيا. المهم تطلع تكسر هذه مرة. تكسر هذه وبعدها ما تحط ال block فوق هذا، لا تحط كذا. يعني كزينة. كزينة يعني، وقت تبي زينة أكثر حط ال glowstone عشان يعني ينور. شكلها. شوفوا. وحط أي block تبغاه. الحين أنا بصعد فيه وحسن راح يكون على الأرض. يلا. يلا. تعرف كيف تشغله ولا ما إيه. تعرف ولا أوريك؟ إيه، تعالوا يا عيال أوريكم كيف تشغلونه. okay. لازم تحطوا بلوكة على ال observer. ال observer الأحمر. لازم تحطوا على أي بلوكة. أي بلوكة مو بشرط. وبعدين تكسرونها صح؟ إيه. يلا، شوف. تكسروها وتخليها إلى الأبد عادي. شوف كيف أقلع. إنه مقلع السيف. هذا أدخل على الأرض وشوفني. خليك على الأرض لا تطير. شوفني. إن شاء الله استفدتوا بالشرح. طبعاً إذا وصلت لارتفاع عالي راح تتدمر. راح تتدمر للأسف. إيه، بس لو ما كنت صلح الارتفاع. ما صلح أبد. لو كنت أنت، شو اسمها، survival، أنصحك لا تجربها لأنك راح تموت. راح تموت على الفوق. تالي. صح، شوفون أخوي فوق. تعالي. المهم حسن أكاد لا ما أشوفك. شوف الأنوار. تشوفها. راح أخوي يا ولد، معاه. وش؟ راح أخوي شوفوا وش معاه. سوت. شوفوا، راح اكتشفت أخوي. الديركة معها. يا بنت. okay. أوب، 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 أوب. طبعاً ما إذا سوينا ما راح يسبب لك كثير وكذا، راح ننزل شروحات كثيرة، أنتم بس اطلبوا وأتمنى تشتركوا. طبعاً صوتها مزعج، راح نجي تحت من بعيد راح طبعاً الآن راح تتحطم وراح تقوم. شو راح نوريهم كيف تتحطم لما تصل لارتفاع، الأخير. والله. تخيل في ال survival احطك في صاروخ وانت ما تدري. كيف ما أدري؟ كيف ما ادري؟ من ذا اللي شرف على المرحلة؟ مين ذا؟ خل اشوفه. خل اكتب في الشات. ف اشوفه تحطم. شوف يا دخلت لنا بنت، دخلت لنا بنت. ما يهم. المهم شوف يا حس. okay، ما تقدر تحط block. شوف. اذا الارتفاع هو خلينا نشوف كم. شوف الارتفاع يقول لك 128. كاتب في الشات. طبعا راح اخر 50,000 رسالة. طبعا راح نجي تحت ونشوف من هذا اللي طب علينا. طب علينا من الزحمة. okay. ايش قاعدة تسوي هذه؟ هنا وصلنا إلى نهاية الفيديو، وأتمنى تشوفون هذا الشرح. كيف تسوي باب اوتوماتيكي. شوفوا كيف. أتمنى تشوفون الشرح. طبعا الشرح راح تحصلونه في قناتي. اشتركوا اشتركوا اشتركوا. لحظة، قناتك ولا قناتنا؟ قناتنا. طيب من هذه اللي شرحت علينا؟ وش قاعدة تسوي؟ دقيقة راح أرسل عليها. يلا كذا يلا وصلنا إلى نهاية الفيديو، أتمنى ما تنسوا ال like وال favorite والاشتراك. كان معكم والتعليقات. كان معكم رائد وحسن. مع السلامة.